بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 20 ربیع الاول، 25 ستمبر تے 11 اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ویڈیو نہ ہائی آ سڳی، اوندا ریزن جیڑھا ہے میں اڄ جیڑھی سویرے 9 وڄے لائیو کیتی ہئی، اوندے ݙس ڳیاں تہاکوں۔ ولا کیا اونکوں ݙسوں کھڑے۔ اڄ دی ویڈیو ݙو حصیاں دے اتے مشتمل ہے، کیونکہ ڳالھ تھوڑی لمبی ہے۔ تے میں کوشش کریساں، میݙا مقصد تہاکوں کہانیاں سݨاوݨ نہیں ہوندا، اوندے وچوں مثبت کوئی ڳالھ کڈھیسوں، کوئی پہلو کڈھیسوں۔ اے بیسیکلی سچی کہانی ہے میݙے اپݨے علاقے دی۔ میں کوشش کریساں کوئی ناں شاں نہ ݙساں، تے جیڑھی ڳالھ اساں کرݨ چاہندوں اونکوں وی کر ونڄوں۔ او ٻال جیڑھے کچے ذہن ہوندے ہوئے غلط فیصلے کریندن، پیار محبت دا جینکوں ناں ݙے کریں تے گھروں دھرک ونڄݨ والی ڳالھ کریندن۔ انہیں ایہو کجھ سوچا ہویا ہوندے کہ اساں گھروں نکلدے پیوں، بھئی ایں تھیسی، اوں تھیسی۔ لیکن پریکٹیکلی جیڑھے ویلے اے کم کریندن، دہلیز کوں جیڑھے ویلے پار کریندن، اتھائیں جیڑھا ہے اپݨی مرضی جیڑھی ہے او سٹی آندن۔ پچھے اڳوں ہوندی ہے دنیا دی مرضی، جہان دی مرضی، تہاݙے نال او جیڑھا کوئی سلوک کرے۔ تے او ساݙیاں دھیریں بھیݨیں جیڑھیاں ہوں ویلے جذبات دی رو اچ وہہ کریں کجھ فیصلے چا کریندن، انہیں کوں اڳوں کنج کنج مشکلات آندیاں ہوندین، او اوں ویلے انہاں دے مائنڈ they وچ کائنی ہوندیاں۔ جیڑھے ویلے او گھر دی دہلیز پار کر ونڄن، ولا او پیر پچھوں تے آوݨ انہیں دے واسطے تاں قطعاً ممکن کائنی ہوندا، کیونکہ ساݙی سوسائٹی دے وچ انہیں چیزیں کوں برداشت نہیں کیتا ویندا ہوندا۔ ایندا مطلب اے ہے کہ تساں جیڑھے ویلے دہلیز پار پئے کریندو، گھر آلیں دی، خاندان آلیں دی من مرضی دے اگینسٹ، تساں اوں ویلے اپݨا سب کجھ ختم کر تے نکلدے پئے ہوندو۔ جذباتیت ہوندی ہے، بے وقوفی ہوندی ہے، اوندے تحت ٻال، چھوہر فیصلے چا کریندن۔ او چھوہریں دے ڳالھیں اچ آ ڳیاں ساݙیاں دھیریں بھیݨیں جو بھلی اے ایں آہدا پئے، اے تے ایں کر ݙیسی، اے ایں کر ݙیسی، میکوں تتی وا نہ لڳݨ ݙیسی۔ لیکن اے سارا بھل بھلیکھا ہوندا ہے۔ میں ایہا کہانی ساری تہاکوں سمجھاوݨ، ݙسݨ دی کوشش کریساں تاکہ تہاݙا مائنڈ جیڑھا ہے نا، او کلیئر تھی ونڄے ایں سلسلے دے کہ کیا کیا ہوندے۔ اے کہانی بڑی خوفناک ہے وے، یقین کریسو۔ ایندے وچ چار آدمیاں دیاں زندگیاں جیڑھیاں ہن، او ضائع تھین، ختم تھین۔ او کیویں تھین؟ اوندی ہک المناک کہانی ہے، تساں اونکوں سݨسو، سمجھیسو۔ اللہ کرسی، ٻہوں سارا مثبت فرق پوسی تہاݙی سوچ دے اتے۔ تے میں اوں کنے پہلے ساݙے وسیب دی اڄ ہک مہاندری سیاسی شخصیت سردار عطا محمد خان تالپور صاحب اللہ کوں پیارے تھی ڳن۔ اللہ انہاں دی مغفرت کرے۔ پورا وسیب سوگوار ہے۔ انہاں دا ہک ناں ہا، انہاں دی ہک سنڄاݨ ہئی۔ تالپور خاندان دے وݙے وݙیرے ہن۔ اللہ انہاں کوں جنت اچ جاہ ݙیوے۔ ݙوجھی گزارش اے کریساں کہ ویڈیو میں آغاز کرینداں، لیکن اوں کنے پہلے اوہا گزارش کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کر گھنو۔ ولا میں شروع کراں پیا اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیویں میں تہاکوں ݙسی، سچی کہانی ہے، میݙے اپݨے شہر دی کہانی ہے۔ ہک نوجوان 18، 19 سال دا رکشہ چلیندا ہا۔ اے ڳالھ ہے جنرل ضیاء الحق دے مارشل لائی دور دی، غالباً 80، 81 دی ڳالھ ہوسی۔ رکشہ چلا کریں روزی روٹی ڳلیندا ہا۔ اوں ویلے پیسے کوئی برکت ہوندی ہئی، مہنگائی وی کائنا ہوندی ہئی۔ کہیں دی جیب اچ 100 روپیہ کھڑا ہووے تاں او آہدا، میں وݙا ہتھوں خان ہاں۔ اوں ٻال دے شاید دماغ اچ ایہو جہی ڳالھ ہئی، شیطان ولا ورغلیندے۔ ماسی ہاسی سکی، اوندی دھی دے اتے شیطانیت جیڑھی ہے، او حاوی تھی ڳئی ہے، اینکوں بھلی کھسکیندے پیوں، ایندے نال بھلی یاری لیندے پیوں۔ او ٻال ہئی، میں جیویں بار بار آہدا کھڑاں کہ لاابالی ہوندی ہے، ذہن کچا ہوندے، سوچ کم نہیں پئی کریندی ہوندی۔ ولا جیڑھے پوزے ݙیندن ٻئے چھوہر چھٹیکر، اوہی سݨݨ نال تعلق رکھدے ہوندن۔ میں ایں، میں اوں، ایں تھی ویسی، اوں تھی ویسی، میݙی سنگت، میݙا ساتھ، میں تے یہ کریساں، میں تے وہ کریساں۔ پچھے جیڑھا ہے نا، سمجھ کہیں کوں کائنی پئی آندی ہوندی کہ تھیوݨا کیا ہے۔ اوں ویلے تھیوݨ والے فیصلے کتنی بھیانک تھیندن، اے تہاکوں اڳوں تے ڄل کے پتہ لڳسی۔ چھوہر کوں جیڑھے ویلے آکھیوسی، چھوہر آکھیا، اتھاں اساں شاید اے سسٹم نہ چلا سڳسوں، توں اساں تعلقات دا۔ جے توں میکوں سنبھال سڳدیں، جے توں میکوں رکھ سڳدیں، میݙے نال کریندیں محبت، تے اینکوں شادی دا رنگ ݙیندے ہیں۔ شادی تیں رکشے چلاوݨ والے کوں شاید میݙا ماء پیو نہ ݙیوے میݙے نال شادی کرݨ، لہذا اساں اپݨی مرضی تے ڄل شادی کریندے ہیں، توں میکوں گھن چل۔ ایں ڳالھ دے اتے صلاح پک ویندی ہے۔ او چھوہر جیڑھا ہے، او چھوہر کوں رلیندے چا۔ ݙوجھا شہر جیڑھا گھنٹے ݙیڈھ دی مسافت دے اتے ہا، اوندے وچ ہک دوست ہا، ٻلی اتھائیں ڄلدے پیوں۔ چھوہر کوں چا رلائے سی، اوندے گھر پہنچ ڳئے دوست دے، دوست نال حال احوال کیتے سی۔ ہݨ اوں دوست کوں پیا آہدے، اوں نوجوان رکشے چلاوݨ والے دا عقل کہ میݙا ناں تھاں وچ نہ آ ونڄے، ایں سلسلے چھوہر ہی گم تھئی، میں ہی گم تھیومی، انہیں دا سدھا دھیان میݙے پاسے ہوسی کہ اے کتھاں گم ہے۔ میں پیا ویندا، توں اے میݙی امانت رکھ، میں تریجھے چوتھے جیڑھے ولا ول آ ایندا خبر کریساں، فی الحال میں اݙاہیں ول وینداں، انہیں کنوں حالات دا جائزہ چینداں، او کریندے کیا ہن، اے وی ݙیکھ کے آنداں۔ دوست آکھے، ٹھیک ہے یار، توں ونڄ، اتنی ہیلپ تاں ہݨ میں تیری کر سڳداں۔ او لڑکی کوں اتھائیں ٻلیندا، ولا گھنٹے ݙو دے بعد گھر پہنچ ڳئے، یعنی ٹوٹل او 3، 4 گھنٹے ایݙے اوݙے رہ ڳئے۔ انہیں کوں شک ہی نہیں پیا کہ رکشہ چلیندا ہا، کہیں پاسے ڳیا ہوسی پئے، ودا ہوسی اتھیں۔ او آیا جو ہے سدھا ماسی دے گھر۔ ماسی پریشان ہئی، اتھاں ونڄ کے بے بھولواں بݨ ٻیٹھے کہ میں کوئی کہیں قسم دا یعنی پتہ کائے نہیں، محسوس نہیں سی تھیوݨ ݙتا۔ ماسی آپ حال ݙتے، ماسی دے نال رلیا ودا رہ ڳئے، چھوہر کوں ڳلوایا ای ہس ودا اپݨے رکشے دے اتے چا کراہیں۔ او ٻی سہیلی دے گھر ڄلوں، او ٻے سکے دے گھر ڄلوں، او ٻے ہمسائے دے گھر ڄلوں، اتھاں ݙیکھوں جتھاں کتھاں ݙٹھے نے چھوہر نہیں لبھی۔ ݙوجھے ڄہاڑے وی ہیں روٹین دے لحاظ نال انہیں نال ڳلوا پھلوا کروا گھدس۔ چھوہر دا پتہ نہیں لڳا۔ ݙوجھے ڄہاڑے جیلے چھوہر دا پتہ نہیں لڳا، چھوہر دی ماء آکھے، یعنی اوندی ماسی آکھے کہ اساں تھاݨے دے وچ رپورٹ کرواوݨی چاہیدی چھوہر دی گمشدگی دی۔ کل کوں کوئی مسئلہ مسائل تھی ونڄے تاں اے تھاݨے دے وچ اطلاع ہووے پئی۔ ہݨ چھوہر ہی نال ہے، تھاݨے دے وچ ونڄ کے رپورٹ کروائی نے لڑکی دی گمشدگی دی، ساݙی ٻال ٻلی گم ہے۔ انہیں نہ کہیں دے اتے شک شبے دا اظہار کیتے، نہ ایں پاسے دھیان ڳئے کہ کوئی لڑکی کوں فرار کرا ڳئے۔ ہݨ جیڑھا فرار کرݨ والا ہے، او نال ودے تھیا۔ جیڑھے ویلے گم نام جئیں ہک سادہ جئیں رپورٹ تھی ڳئی ہے تھاݨے دے وچ، او مطمئن تھی ڳئے کہ بھئی میݙا ناں پچا کائنی آیا، میں تے چلو ایں معاملے دے وچوں نکل ڳیوم، انہیں دا شک جیڑھا ہے میݙے والے پاسے کائنی ڳیا۔ اڳلا ڄہاڑا ولا گزاریس تریجھا اتھیں گھر دے وچ۔ پچھے ماسی کوں پیا آہدے، ماسی، اے مسئلے دا حل تھیسی ودا۔ میں غریب ہاں، ہݨ گھر ٻہہ کے بغیر رکشہ چلائے میݙا تاں کم نہیں چلدا۔ میں ویندا پیاں اپݨے رکشے کوں گھن کراہیں ٻئے شہر دے وچ۔ اتھائیں کوئی روزی روٹی ونڄ کریناں، متاں چنڳی روزی روٹی لبھ پووے۔ اوں آکھیا، بس ٹھیک ہے، چلو میݙی سدھ خبر لاندا رہ ونڄیں۔ تے کتھائیں ٹکری، کتھائیں پتہ لڳی تے ایندی پچھ ڳچھ مسات دی کریں ودا۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ رکشہ کتھاں چھکݨا؟ رکشہ کہیں دوست دے گھر شہر دے وچ کھڑائس، بس دے اتے چڑھ ٻیٹھے، سدھا اتھائیں۔ اتھاں ڳئے، چھوہر دے نال 3، 4 ݙینہوار رہ ڳئے۔ میں جیویں تہاکوں ݙس ڳیاں، ضیاء الحق دا دور ہا، مارشل لائی دور ہا، تے اتنی بے حسی وی کائنا ہوندی جتنی ادارے اڄ کل بے حس تھی ڳن۔ اوں ویلے کوئی ڳالھ ہووے ہا تاں اوندا تھوڑا دھیان ݙتا ویندا ہا، پچھ ڳچھ کیتی ویندی ہئی، ادارے پین ہی گھندے ہن، کوشش ہی کریندے ہن۔ پولیس دے وچ رپورٹ جو تھئی ہے، کوشش ہی شروع تھی ڳئی ہے۔ پولیس والے آکھیا کہ تساں ڳول پھول کرو، اساں ڳول پھول کریندوں، اللہ کرسی کہیں نتیجے دے اتے پہنچ ویسوں۔ ہک ݙو ڄہاڑے چھوہر نال گزاریس، چھوہر اونکوں پریشان لڳدی ہووے۔ چھوہر آخر 2 ݙینہہ دے بعد دھاں کڈھی ہے۔ اوں آکھیا، مسات توں میکوں اتھاں ٻلہا تے ڳئیں پیا۔ ہݨ اے لوگ جیڑھے ہن، میݙے اتے نظر ٹھیک نہیں رکھیندے۔ میکوں اپݨی عزت دا خطرہ ہے اتھاں۔ ہن تیݙے دوست، توں انہیں نال وڳاڑ ہی نہ، توں اے ڳالھ انہیں کوں نہ کر۔ اساں کہیں ٻی جاہ دے اتے ڄل کے رہوں۔ اونکوں مطلب ایں ڳالھ دے اتے غصہ تاں لڳا، حیرت ہی تھئی کہ میݙا تاں قابل اعتماد دوست آ، میں اتھاں ٻلہا ڳیاں، اے کیا سوچݨ پئے ڳئے، کیا کرݨ پئے ڳئے۔ ہݨ میں جیویں تہاکوں ݙسا ڳیا ہم نا، اے ڳالھ شاید اوں ویلے کائنا سوچی ہووے۔ اے ڳالھ ہݨ سامݨے آ ڳئی ہے کہ ایں وی تھیندا رہندا ہے۔ ہݨ تھوڑے جیہے پیسے چاتی ودا ہا، اتنے کہ ݙو ترے ڄہاڑے ہوٹل اچ رہ کے ٹکر پاݨی دا گزارا تھی سڳدا ہا، ہوں کنے زیادہ کشا کائنا ہئی۔ دوست دا شکریہ ادا کیتس، چھوہر کوں رلائس۔ انہیں کوں رلا کراہیں ہک ہوٹل ونڄ گھدس کمرہ، اتھاں رہائش رکھݨ پئے ڳئے۔ ایݙو پیسے جیڑھے ہن، او مکݨ پئے ڳئن۔ ولا کہیں دوست کوں آکھ کراہیں پیسے منگوائے ہنسی۔ اوں ویلے فون شون ہوندے کائنا ہن، PTCL دے فون ہوندے ہن، پیسے ݙے کراہیں کال کرݨی پوندی ہئی۔ رابطہ کیتس، انہیں پیسے منی آرڈر دے ذریعے بھیڄن، ݙوجھے ڄہاڑے او ملن۔ اوہی اتنا ہن کہ پنج ست ڄہاڑے گزر سڳدے ہن، زیادہ کائنا ہن۔ ہوٹل دے اتے رہ کے گزارا کریندا رہ ڳئے۔ ہک ݙینہوار آ ڳئے کہ پیسے مکݨ آلے ہن۔ ہݨ بھئی اتنی ہن کہ کہیں ٻئے شہر اچ کرایہ بݨا کے ونڄ سڳداں، ٻیا نہ ہوٹل دا کرایہ تے نہ روٹی پاݨی دے پیسے بچدن۔ ایویں سوچ لڑاوݨ ٻہہ تے ہک ٻیا دوست جیڑھا ہے او ذہن دے وچ آ ڳئے۔ اوں دوست کنے گھن ڳئے، اتھاں ترے چار ݙینہواراں رہ ڳئے۔ اتھاں وی اوہو سلسلہ، اتھاں آپ ݙیکھ گھدوسی کہ بھئی انہیں دی جیڑھی صورتحال ہے او ٹھیک کائنی پئی لڳدی۔ ہݨ ذہن دے وچ اے وی ہے کہ میں اتنی ڄہاڑے گم تھی ڳیاں، بھلا کوئی پچھوں دا پتہ پیرا نی سی کیتا، ڳالھ کتھ پہنچی ہے، پولیس کہیں کوں پکڑیا نہ پکڑیا، کوئی جائزہ ہی چاواں ہا۔ چھوہر کوں سمجھا ٻجھا کریں کہ توں اتھیں رہ، ڄہاڑا ݙو میں اݙوں گھروں تھی آواں، کوئی کئو جھلوا آواں، کیا تھیندا پئے، کیا سوچیندے پن۔ اللہ کرسی اتھاں تک کوئی تکلیف نہ پہنچسی۔ پچھے مرتا کیا نہ کرتا، چھوہر کیا کرے ہا؟ اوں آکھیا، ٹھیک ہے، ٻیٹھی ہاں میں۔ چھوہر کوں ٻلھیندا ولا گھر ݙو ول آئی، اتھاں کئو جھلوائی اس، حال حوال گھدن سی، سارا سکون ہا، آرام ہا۔ گھر آلیں پچھے، میاں توں رکشہ چلیندا ودا ہاویں، کماوݨ ڳیا ہاویں ٻئے شہر دے وچ، کوئی کھٹی وٹی؟ کھٹی تاں ہئی کائنا، او تاں ودا کھادی پیتی۔ ہݨ انہیں گھر آلیں کوں پیا آہدے، نواں شہر آ، اتھاں میکوں کم اتنی کائنی لڳا۔ کم اتنی لڳے کہ میں جیڑھا کریندا رہ ڳیاں، اوہو کھاندا رہ ڳیاں۔ میں کنوں کوئی فی الوقت جمع جمعیت نہیں تھی سڳی۔ خیر، اتھوں کئو شئو جھلوا کے، دوستیں وغیرہ کوں مل کے، تھوڑے جیہے کجھ ٻئے پیسے ڳول کے، کوئی دوست مل ڳئے، انہیں کوں ݙسیسی، بھلی میں فرض کرو ڈیرہ غازی خان اچ کم ودا کرینداں، تے لیکن رہندا پیا ملتان۔ اے میں فرضی ناں گھندا پیاں شہراں دے۔ رہندا پیا ملتان۔ اچھا، دوستیں کوں پیسے ݙتن، اتھوں ولا روانہ تھی پئے۔ جیلے ہوں شہر دے وچ پہنچے، اتھاں لڑکی کنے، لڑکی اتھیں ولا اوہا شکایت کیتی۔ ولا افسردہ تھی ڳیا، پسماندہ تھی ڳیا۔ چلو ہݨ میں آ ڳیاں، اتھیں کٹھے رہسوں، ہݨ اللہ کرسی تیرے نال کوئی ایسی ڳالھ نہ تھیسی۔ میں ہاں پیا، ہݨ توں تے میں کٹھے رہسوں، میݙی نگرانی ہے، توں رہسیں، ہݨ تاں کوئی ایشو کائنی۔ کاکا ڄہاڑے ݙو گزرن، ݙو ڄہاڑیاں دے بعد اوں دوست آکھیا، یارا توں اتھوں اپݨا کوئی بندوبست ٻیا کر، توں اتھوں ونڄ۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، یار میکوں میݙے ہک دوست ݙسیے، باخبر دوست ہے، کہ ساݙے ٹھکاݨے دا پتہ لڳ ڳئے۔ اتھاں جیڑھا ہے کہیں ویلے چھاپا پئے سڳدے۔ میں شریف آدمی ہاں، دوست ہمی تیݙا، اتنی ڄہاڑے تہاکوں رہائم ہی، ہݨ ہیں کنوں زیادہ میں کجھ نہیں کر سڳدا۔ میکوں کہیں عذاب واد ݙیواوݨ کنے پہلے تساں مہربانی کرو، اپݨا کوئی ٻیا بندوبست کرو۔ چھوہر آکھیا، یار ݙو ڄہاڑے توں چھوہر کوں رکھ، میں ویندا پیاں گھر ݙو، میں کوئی ٻیا سنجوگ کر آنداں، ولا ول کے اینکوں گھن ویساں۔ اوں آکھیا، چلو یار ݙو ڄہاڑے اوکھا سوکھا میں گزرینداں، لیکن توں اتھاں نہ ہو۔ او ولا ول آیا گھر ݙو، کوئی پیسے شیسے ڳولیونسی۔ اتھاں ہک دوست ہا، جینکوں حال ݙتوسی، پہلے کہیں کوں پتہ کائنا ہا۔ اونکوں حال ݙتوسی، ایویں ایویں مسئلہ ہے۔ اوں ݙسیا ہک شہر دا ناں، اوندے وچ ہک بہت بڑا سیاسی خاندان ݙسیو، جیڑھے MNA، MPA level دے بندے ہن۔ بھئی میݙا انہیں دے نال تعلق ہے، تیکوں میں انہیں کنے کھڑا آنداں، توں اتھاں محفوظ ہوسیں، اتھاں نہ کہیں چھاپا مارݨے، نہ او تیکوں پکڑیجݨ ݙیسن۔ اوں آکھیا بھئی ٹھیک ہے، میکوں چھوڑ آ۔ پچھے ݙو انگلیں اسمان آیا کھڑا ہوندے۔ اوں آکھیا یار میݙے توں سونہے کائنی، توں میکوں چلو دوست ہیں، توں اتھائیں پچا۔ ہݨ میں او مسئلہ ڳچی اچ پا کھڑاں جیڑھا نہ میݙا ڳاٹا چھڑیندے، نہ اے حل تھیندے مسئلہ۔ ہݨ مہربانی کر، میݙے اتے تھورا لا، میݙے کٹھے جل، اتھائیں میکوں چلو چھوڑ آ، بعد دے وچ ݙٹھا ویسی۔ اوں آکھیا چلو یار میں ڄلدا ہاں۔ اتھائیں ڳئے نوں، چھوہر کوں رلائے نے، ولا اوں سردار دے ڈیرے دے اتے جیڑھا ہے انہیں کوں گھن ڳیا۔ اونکوں ݙسایوسی سئیں، میݙا جیڑھا ہے اے دوست ہے، اے ایویں ایویں مسئلہ ہے نا، تے اے تہاݙے کولوں پناہ دے وچ میں ݙتی وینداں، ایندا خیال رکھیسو، مہربانی کریسو۔ انہیں آکھیا ٹھیک ہے۔ انہیں مطلب رہائش ݙے ݙتی، علیحدہ کمرہ ݙے ݙتونے، رہݨ پئے ڳئے، کھاوݨ پیوݨ پئے ڳئے۔ ولا جیڑھا ہے مسئلہ پولیس دی طرفوں تھوڑا چوڑیاں ٹائٹ تھیندیاں ڳئن، ڳول پھول زیادہ شروع تھی ڳئی ہے، تھوڑے ٻہوں کلو ملݨ پئے ڳئے لوکیں کنوں۔ مطلب صورتحال تھوڑی جہی ٹائٹ تھی ڳئی ہے، پچھے گھمݨ پھرݨ یا موومنٹ جیڑھی ہے او آسان کائنی رہ ڳئی۔ او جیڑھا سردار ہا، گودا ہا، وݙیرا ہا، اے ولا لوک جیڑھے ہوندن، اے ذرا زیادہ اساں تساں کنوں مطلب اے ٻی طرح ویندے ہوندن، سمجھ ڳئے ہوسو میݙی ڳالھ کوں۔ انہیں دیاں نوجوان اولاداں، ٻال، چھوہر، چھٹکر، او کجھ ٻی طرح ہوندن۔ چھوہر کوں ݙٹھونے، انہیں دی نیت خراب تھی ڳئی۔ پچھے او چھوہر والے جوفے دے اتے ہی سدھ سنبھال ہوندی رکھݨ پئے ڳئے۔ ہݨ ویڈیو تھی ڳئی کافی لمبی، کل تہاکوں میں باقی ایندا سارا حال ݙیساں۔ تساں حیران تھیسو کہ کیویں چار زندگیاں ایں لڑکی دے چکر دے وچ ضائع تھین۔ اور سفارش کروائی ڳئی انہیں دی رحم دی اپیل دے واسطے جنرل محمد ضیاء الحق کوں دبئی دے شہزادے کنوں، جیڑھا رحیم یار خان دا ویندا ہا، اوں کنوں سفارش کروائی ڳئی۔ ضیاء الحق سفارش منی ہے یا نہ منی، انجام کیا تھیا ہا، اے بڑی بھیانک، مطلب، پہلو کہاݨی دا تہاکوں کل ݙسیساں، اوندا تھوڑا جیہا انتظار کریسو۔ اللہ تہاکوں خوش رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ایں کہاݨی دا ݙوجھا حصہ اور مکمل کریسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔